شما بخیر مخلصان و هواداران فوتزال. اینک جریان دارد دوره 12 رقابت‌ها در دایره سوپرلیگ توجیکستان اوید با فوتزال و رقابتی که پس از چند لحظه در مجمع ورزشی دانشگاه ملی برگزار می شود. این بازی میان دسته‌های فوتزالی امانت بانک و استراوشن خواهد بود. و اگر توجه کنیم با موقع دسته ها در جدول مسابقه، دسته استراوشن عین حال با کسب 22 امتیاز 13 امتیاز انقدرش در جای 14 جدول مسابقات قرار گرفته است و دسته امانت بانک باشد در جای 7 جدول است. در 10 رقابت این تیم عین حال 6 امتیاز دارد و استراوشن گفتیم در 10 بازی 4 پیروزی، 1 مساوی و 5 باخت رو در امور بازی خود به قید گرفته است و این حال در 4 گانه است، یعنی 4 گانه رو محکم میکند. بعد از آن باشد کلوب مرکزی ورزش ارتش سامان و امانت بانک. ما نباید فراموش کرد که دسته امانت بانک در 10 بازی یعنی حال همگی 1 پیروزی دارد، 3 مساوی و 6 باخت رو در امور بازی خود واقع گرفته است و این حال 6 امتیاز دارد نسبت به دسته دوشنبه که در تایخانه جدول است. البته امتیازهای بیشتر به دست آورده است، اما نکته نماند که امانت بانک اگر در این بازی هم پیروزی به دست بیارد نمیتواند موقع خود را در جدول بهتر کند، چون که واسه که نسبت به دسته امانت بانک امتیازهای بیشتر دارد. این دسته سومون است که 10 امتیاز دارد و در صورت پیروزی امانت بانک میتواند شماره امتیازهای خود را با 9 تا برساند که البته این کافی نیست تا موقع دسته سومون رو اشغال نماید. حالا باشد فوتزال بازان استرس آماده میشوند که به میدان وارد گردند و پس از چند لحظه رقابت شروع خواهد شد. و اگر در مورد رقابت قبلی دسته ها حرف زنیم، بازی اخیری که دسته استراوشن کرد با مقابل یکی از مدعیان بود با مقابل دسته سپر که 9-1 استراوشن در اون دیدار ناکام گردید. دربی منطقه سوخت بود، هرچند انتظار میرفت که جلوی بودن صورت بگیرد، همین طور هم شد، اما ما از جانب یک تیم گل زیاد دادیم که چگونه گفتم با نتیجه 9-1 دسته سپر در اون دیدار توانست به پیروزی دست بیاورد. حالا باشد توجه میکنیم به سرود ملی و بعدا نشر رقابت را ادامه خواهیم داد. چون که در بالا اشاره کردیم دوستان عزیز و ارجمند، در دور قبلی یک باخت بزرگ داشت دسته استراوشن که برنجه 9-1 از سپر مغلوب گردید. امانت بانک باشد در بازی با مقابل دسته سومون که یک بازی سرگل هم بود در دوره بازی دوره نهم تیم ها توانستند بازی خود را با نتیجه 3-3 مساوی کنند. خب بازی امروزه چگونه که اشاره کردیم هم برای استراوشن و هم برای دسته امانت بانک خیلی مهم است به دست آوردن امتیاز. اگر در این رقابت تواند
истарафшан пирӯзӣ ба даст биёрад. Ин гуна имкон ҳам ҳаст. Ин тим метавонад шумораи имтиёзҳои худро ба 16 адад бирасонад ва албатта дар мавқеи худ устувор бимонад. ва чӣ гуна ки гуфтем, Амонатбонк низ дар сурати пирӯзӣ дар бозии имрӯза дар мавқеи худ боқӣ мемонад, яъне ин мавқеро мустаҳкам мекунад. خب ҳайати аввалияи даставо дар рӯи камераи мо шумо ҳастин. ҳайати аввалияи дастаи Амонатбонк аст. Панҷгонаи аввал таваҷҷӯҳ мекунем ки киҳо ҳастанд. Рақами 12 Алиризо Файзӣ аст ва Сафари Ҳомид. Рақами 4 рақами 19 Ҳамид Арабҷафарӣ. Рақами 7 Сиёвуш Қаюмов ва рақами 11 Беҳрӯз Раҷабализода ҳастанд. онҳое ки дар панҷгонаи аввали дастаи Амонатбонк қарор доранд. Дар ҳайати захира бошад Ҳикмат Исмоилов. Рақами 71 аст. Муроҷон Муродов 1. Капитани тим ҳам аст. Умед Назирзода 73. Рақами 77 Ҳусниддин Соебов. 10 Соибҷон Олтибоев. Рақами 21 Шарофиддин Саидзода ки дар идомаи бозӣ боз метавонанд ба бозӣ ворид шаванд. ҳайати аввалияи дастаи Саравшан ё худ панҷгонаи аввал дар рӯи экранои мо шумо буд. рақами 27 Алиакбар Ҳасанпур аст. рақами 14 Яъқуби Абдусаттор. 70 Меҳроҷиддин Маҳмадшоев. рақами 17 Хусрав Қаюмов ва рақами 5 Шаҳриёр Маҳмудов. онҳое ки дар ҳайати захира ба бозӣ ворид мешаванд. рақами 2 Амирҷон Музаффаршоев. рақами 1 Наим Ашуров. 11 Паншер Давлатов. 7 Шӯҳрат Баротов. 8 Мирзо Рауф Умаров ва рақами 10 Парвиз Раупов. Шерзод Ҷумаев сармураббии дастаи Амонатбонк ба мо шумо нишон дода мешавад. ва айни ҳол боиси мураббӣ дар дастаи Саравшан Бахтиёр Ҳалимов сабти ном шудааст. бора бо ҳайати доварон ҳам шинос мешавем. довари асосӣ Сафаралӣ Маҳмадизода аст ва ба ӯ Наврӯзҷони Сулаймон кӯмак мекунад. довари захира бошад Абубакр Носиров аст. сонияи санҷ бошад Интизора Салихова. ҳама чиз омода аст барои шурӯъ гардидани бозии имрӯза ва мо танҳо интизор мешавем ки бозигарон омода шаванд ва садои ҳуштаки довар баланд гардад. Бахтиёр Холиқов, чӣ гуна ки гуфтем, имрӯз боиси сармураббии дастаи Саравшан фаъолият хоҳад кард. ба ин тартиб садои ҳуштаки довар баланд мешавад ва дастаи Саравшан аз маркази майдон тӯбро ба бозӣ ворид мекунад. Ирсол ба хати ҳамла аст. дар нахустин вазъият инҷо имкон доштанд бозигарони дастаи Саравшан, махсусан Миёшиддин Маҳмуд Шоев фурсат дошт, аммо гуф аз майдон чӣ гуна ки дидем берун гардид. рақабаи дуюм ҳарчанд кӯшиш кард бозигари шумораи 70 дастаи Саравшан ки ба тӯб бирасад, аммо сабаби ки партофт каме баландтар анҷом дода шуд, ин бозигар муваффақ нашуд ки тӯбро дуруст қабул намояд. қоидаи бозӣ вайрон мешавад. аввалин қоидаи вайронкунӣ дар бозии имрӯза аз ҷониби бозигари дастаи Саравшан Яъқуби Абдусаттор ба қайд гирифта шуд. идомаи бозӣ Сиёвуш Қаюмов соҳба қафо ба Ҳамид Сафарӣ. бозам тӯб аз майдон берун карда мешавад. агар ба он ҳунарнамоиҳое ки дастаи Саравшан дошт дар рақобатҳои қаблӣ таваҷҷӯҳ кунем, умуман чӣ гуна гуфтем, Саравшан дар 11 бозӣ 4 пирӯзӣ дорад. дар 11 рақобате ки доир кард, як мусовӣ ва 6 бохт. имконият барои бозигарони дастаи Амонатбонк. 13 имтиёз дорад дастаи Саравшан ва Амонатбонк бошад 2 пирӯзӣ дошт, 9 имтиёз. дар бозии имрӯза агар дастаи Амонатбонк тавонад ки пирӯз шавад, мавқеи худро беҳтар хоҳад кард. 12 имтиёз касб мекунад ва маҷои шашум боло мебарояд аз рӯи он ҷадвале ки дастаҳо рақобатҳои худро доир карданд. дар 11 бозӣ дастаи Амонатбонк ба дарвозаи рақибон 44 гол задааст ва дар ин баробар 52 голи дигарро ба тури дарвозаи худ сар дод.
پنیول در موقع هفتم جدول است، یعنی در دفاع چندان بازی استوار ندارد دسته امانت بانک و دسته سرافشان هرچند نسبت به امانت بانک با دروازه رقیبان گل‌های کمتر زده است 41 گل، اما با دروازه خود 45 گل سر داد که این نسبت به گل‌های سر داده دسته امانت بانک کمتر هستند. اما از استوار در خط دفاع استفاده بردن امکانیت ها دسته سرافشان را در موقع بهتری جدول مسابقه قرار داده است. در جای چهارم گفتیم در جایگاه بهترین است سرافشان و در صورتی که در این بازی پیروز شود در موقع خود باقی خواهد شما امتیاز این تیم با کلوب مرکز ورزشی برابر است 13 امتیازی دارند. اینا در جای اول در جدول مسابقه دسته سالو کمپانی قرار دارد که یگان باخت ندارد، یک مساوی به گرفته است و در 10 بازی پیروز شده است 31 امتیاز دارد. در جای دوم باشد دسته سپر است با 25 امتیاز، در جای سوم استقلال که این تیم نیز 25 امتیاز دارد. بازم توپ از میدان بیرون میشود، اما با نفع دسته امانت بانک پرتافت حمید عرب جعفری ادامه حمله را توجه میکنیم. پس به داخل جریمه گاه بود از جانب عرب جعفری. بازیکنان دسته سرافشان توانستند وضعیت خصم خود برطرف کنند، در این برابر به حمله جوابی روند، اما قاعده بازی ویران میشود از جانب حکمت اسماعیلوف و کارت زرد هم میگیرد. در شروع بازی قاعده بازی از جانب بازیگری دسته دقیقه ویران کرد، حمله دسته سرافشان رو خط کرد که میتوانست خطرناک هم باشد. از همین امیل ها رو به نوبت گرفت، داور اساسی به او کارت زرد نشان میداد. ضربه جریمه‌ای است به نفع دسته امانت سرافشان انگیخته شد. صدایش که دوباره بلند می شود. ضربه با سمت دروازه که واقعا خوفناک هم بود، اما بازیگران دسته امانت بانک توانستند که از دروازه خود دفاع کنند و اکنون حمله جوابی این تیم را هم توجه میکنیم. صوبه کنار اما خیلی که سیروش قیوم بازی دارد به حمله اینجا با بازیگر شماره 11 دسته امانت بانک بروز رجب علیزاده امکانیت ندادند که حمله دستش را بموفق شد. حمله جوابی با اشتراک بازیگران دسته سرافشان، ضربه به سمت دروازه اینجا سرد داشته میشد و ضربه خوبی عبدالستار از جانب حمید سفری. بالا دسته بازی نسبتا برابر نشان داده ایستادند. تو با بازی وارد می شود در طرف بازیکن دسته سرافشان است، امکانیت میتوانست به وجود بیاید اما اینجا کمی سراسیمه شد بازیکن سرافشان. حمله جوابی تشکیل می شود. سیروش قیوموف پس به کنار امکانیت پیدا می شود، یک ارسال دیگر و اینجا پوهجه که از جانب بازیگر دسته سرافشان خوب عبدالستار دیدم و خانه سر وقتی بود و نگذاشت که بازیگر امانت بانک ضربه زند. بازی دومه میباد توپ در دور بازیگران سرافشان است. یعقوب عبدالستار پاس به کنار با شهریار محمودوف، توپ توسط کنار چپ اداره شده است به خط برگردانده می شود با خسرو قیوموف. توپ بازی ویران نشد، حمله جوابی امکانیت خیلی خوب است برای گل زدن برای بازیگران دسته امانت بانک و اینجا ببینید از چگونه فرصت آنها نمیتوانند که استفاده برند. بازم حمید سفری پس به خفو با حمید عرب جعفری. دوباره بازیگران دسته امانت بانک بود دوباره قیده و امکانی بخیر نگرفت. بازم بازیگران دسته امانت بانک در چند دقیقه آخر شاگردان شیرزاد جمعه چگونه فعال میشوند.
Сиуш Қаюмов, пас ба Канор. Топ Ҳамид Сафари ирсол карда мешавад. Бозам идома ҳамлаи даст Амонатбонк. Зарба ба самти дарвоза ки хавфнокам намудор буд. Беҳруз Раҷабализода инҷо ба самти дарвоза имконияти зарба заданро пайдо мекунад. Аммо топ ба самти чорчӯбаи дарвоза ҳаракат накард. барҳол оҳиста-оҳиста бозигарони дастаи Амонатбонк наздик мешаванд ҷиҳати рахна кардани дарвозаи Саравшан. ҳамлаи ҷавоби меҳмононро таваҷҷӯҳ мекунем. Пас ба канор ба Мероҷиддин Маҳмадшоев. Топ аз майдон берун мешавад. тавонистанд дар баробари он имконияте ки ба вуҷуд омад Саравшаниҳо ҳамлаи ҷавоби худро ташкил намоянд. аммо ин ҳуҷум низ самаранок истифода намешавад. як имконияти дигар барои дастаи Саравшан. аввалин зарбаи рӯсон буд аз ҷониби ин тим. бозиро таваҷҷӯҳ мекунем. Саравшан аввалин бозии худро дар мавсими ҷадиди Суперлигаи Тоҷикистон ба футзал бо муқобили клуби марказии варзиши Артиш доир карда буд. ки дар аввалин бозиаш тавониста ба пирӯзӣ даст биёбад. бо ҳисоби 5-2 Саравшаниҳо бар артишиҳо пирӯз шуданд. ва шурӯи мавсим ҳам то як андоза умедвор мекард ки дастаи Саравшан метавонад дар пойгоҳи қаҳрамонӣ бошад. оне ки ин тим тавонист клуби марказии варзиши Артишро мағлуб кунад ки артишиҳо низ аз имрои дастаи қавии чемпионат дар шурӯи мавсим маҳсуб мешуданд. аммо дар шурӯи мавсим баъдан дар даври дуюм дар дуюмин бозии худ Саравшан бо ҳисоби 7-3 бар Амонатбонк пирӯз шуд. дар бозии қаблӣ дар майли аввали мавсим ин ду тим бо ҳам бозӣ карданд ки мошоҳиди 10 гол гардидем ва бо ҳисоби 7-3 дар ҳамон дидори Саравшан Амонатбонкро мағлуб карданд. Амонатбонк бозии аввалини худро дар дораи Суперлигаи Тоҷикистон ба футзал ба муқобили дастаи Душанбе доир кард. муқобили клуби марказии варзиши Артиш Нухтараш мазарат ба инҷои 2-1 Артишҳо тавонистанд бар Амонатбонк пирӯз шаванд. дар даври аввал дастаи Саравшан бозӣ надошт. шахматҳоро аз даври дуюм шурӯъ кард ва чунки гуфтем бар Артишҳое ки ба инҷои 2-1 пирӯз гардиданд. Саравшан онҳоро мағлуб кард бо ҳисоби 7-3. бо ҳисоби 7-3 Саравшан Амонатбонкро шикаст дод. гуфтем баъдан Амонатбонк дар даври баъди бо дастаи Душанбе бозӣ кард ки ба инҷои 12-1 пирӯз шуд. Саравшан аз соли кампания мағлуб гардид. баъдан бозии баъди дастаи Амонатбонк ки ба муқобили Соро компания буд бо ҳисоби 6-1 ба нафъи дастаи Сорои панҷум расид. дар рақобатҳои даври панҷуми Суперлигаи Тоҷикистон ба футзал дастҳо бо ҳам бозӣ доштанд. Саравшан бошад дар ҳамон давр аз Сипар мағлуб шуд бо ҳисоби 3-0. навбате бошад ки бозигарони дастаи Амонатбонк воҷуд меояд. зарба ба самти дарвоза ва каме палта ба баракат кард. расишам буд ба бозигари дастаи Саравшан.
ضربه کنجی است. حمید سفری توپ را با بازی وارد میکند. ادامه حمله دست امانتبان، ضربه با سمت دروازه و اینجا دروازه‌بان دست سراوشان توپ را بار میگرداند. بازم بازیکن دست امانتبان کوشش کرده است و اینجا قاعده بازی با مقابل حمید عرب جعفری بیرون کرده می شود از جانب خسرو قیومов، کاپیتان دسته سراوشان. اینجا غیر قاعده بازی عمل کرد. ادامه بازی بازم توپ از میدان بیرون میشه. ادامه می‌یابد. بازی دروازه‌بان دسته سراوشان نتوانست توپ را با دست داشته بگیرد. ضربه به سمت دروازه بود از مسافه دور، اما ضربه نوانیق انجام داده می‌شود. نسبت به آغاز رقابت آهسته دست‌ها بازی خود را کمی آرام‌تر می‌کنند. بازم دسته امانتبان کوشش می‌کند به حمله رود از قفو و حمید سفری. اینجا بازم بازیگران دسته سراوشان توانستند که حمله دسته امانتبان رو برطرف کنند. البته که بهروز رجب علیزاده کوشش برای رفتن به حمله جوابی داشت و نتوانست هجوم را تا به نقطه نیمه برده رساند. در دایره بازی دوره 11 دسته سراوشان چگونه که گفتم با سولو کمپانی بازی داشت. تو باز در بازیکن دسته سراوشان ضربه با سمت دروازه کمی پاولتر آن انجام داده می شود. و سولو کمپانی سراوشان را در دوره قبلی به 8 بار 3 مغلوب کرده بود. ادامه بازی پوهجی خوب بود که حتی بدون قاعده بیان کنی پانشیر دولت افتبا گرفت. چون قاعده بازی بیان میشد با مقابل بازیگر دسته امانتبان
حکمت اسماعیلوف. صحنه تکرار رو توجه میکنیم. جو سروان دسته استراوشان خسرو قیوموف با خطا راه میدهد. اما یکان حالت نگران کننده نیست. بازیگر میتواند رقابت رو ادامه بدهد. یعنی وضع سلامتیش خوب است. ضربه جریمه رو اکنون باید بازیگران دسته امانت بانک اجرا کنند. در نزد توپ حمید عرب جعفری است. بازیگر شماره 19 از روی این اموده گرفتن جهت ضربه زدن میتوان تخمین کرد که با سمت دروازه ضربه راست انجام داده میشود. اینجا ارسال انجام داده شد. ضربه از جانب حمید سفری انجام داده شد. اما بازم تو بر نکرده. چگونه که گفتم در دور قبلی در دور 11 رقابت ها امانت بانک با دسته دوشنبه بازی داشت. و امانت بانک توانست که پیروز شود در رقابت. بسیار میگیرد بازیگر دسته استراوشان پانشیر دولتوف و در اون برخورده که در صحنه قبلی داشت و طبیب هم با کمک کرده شده است. 9 دقیقه سپری می شود از آغاز بازی، اما هنوز دسته ها موفق نشدن که با زدن گل دست یابند. اگر توجه کنیم با اون بازی که در دور 12 سوپرلیگ تاجیکستان به فوتزال برگزار می شود، بازی میان کلوب مرکزی ورزش ارتش و سورو کمپانیا است. لکه این رقابت به انجام رسید و سورو کمپانیا توانست پیروزی به دست بیارد در برابر سه کلوب مرکزی ورزش ارتش با حساب 7-0. سه سورو کمپانیا پیروز شد. بازی دیگر گفتم میان امانت بانک و استراوشان است که یعنی موشون تماشا کرده شده. همچنین در این برابر این در قصر ورزشی شهر خوجند بازی دسته سپر و سومون برگزار می شود و باز اینچین دربی دوشنبه است. دسته دوشنبه با استقلال بازی میکنه. ادامه حمله دسته امانت بانک پس به سمت جریمه‌گاه. امکانیت برای دسته استراوشان به وجود میاد. اینجا تو میتونست خود ضربه مستقیم زند. خسرو قیوموف هم تصمیم گرفت که تو با سمت هم دسته اش رو که در داخل جریمه‌گاه بود یعقوب سپور پاس اما موفق نشد. بازم یک امکانیت دیگر و اینجا ضربه بود از جانب یعقوب عبدالستار. اما دروازه‌بان بدون یگان مشکلی توانست توپ را برگرداند. ادامه رقابت بازم توپ در اداره بازیگر دسته امانت بانک است. کوشش از جانب سیاوش قیوموف. اینجا با سه تن بازیگر دسته استراوشان گل زنی برد پیدا بازی را ویران می‌کند. مقابل خسرو قیوموف اینجا غیر قاعده بازی عمل کرد. سیاوش قیوموف همنصبی خود را اینجا به زمین می‌افتاند.
аз ураи муддаиён барои ба даст овардани унумуни қаҳрамонӣ яъни ҳол дастаҳои Сорокампания ва Сепар ҳастанд. аммо гуфта намонад ки дастаи Сепар аллакай дар ин мавсим ду дафъа ба бохт дучор гардид. яъни ҳол аз дастаи Сорокампания имтиёз камтар дорад. як имконият дигар барои дастаи Амонатбонк буд, аммо дарвозабон тунест ин ҳолатро бартараф кунад. бубинед чӣ гуна имконият ба вуҷуд меояд. бозигузорӣ карда мешавад. думаи ҳамлаи дастаи Амонатбонк. зарба ба самти дарвоза ва расиш буд ба бозигари Саравшан. то баъз майдон борон гардид. меротеб зарбаро Сиёвуш Қаюмов анҷом медиҳад. бозам зарбаи кунҷият. гарчанд дақиқаи охир бубинед чӣ гуна имкониятҳо барои бозикардани дастаи Амонатбонк бештар мешавад, махсусан аз зарбаи кунҷӣ. як имконият дигар, зарбаи навбатӣ, як зарбаи дигар ва гол. дақиқаи 11 рақобат ҳисоб боз мешавад. дӯстони азизу арҷманд ва Ҳамид Сафарӣ ҳисобро боз мекунад. чӣ гуна гуфтем воқеан ҳам дар бозии имрӯза дастаи Амонатбонк ҳамчун муддаӣ маҳсуб нашуд барои ғалаба кардан ва ҳамин тавр ҳам ҳаст. дар шурӯъ дастаи Амонатбонк фишорро бештар кард. ҳамлаҳо ҳам аз ҷониби ин тим нисбатан бештар ба мушоҳида мерасанд. ин аз ҳамон ҳамлаҳои пайваста аст ки онҳо тавонистанд ҳисобро боз кунанд. хушам ту ба бозӣ ворид мешавад аз ҷониби Шӯҳрат Баротов. аут ба нафи Саравшан аст. Яъқуб Абдусаттор туп дар идораи Шӯҳрат Баротов аст. Соба Хафо ва капитани тим ба Хусрав Қаюмов. бозам туп аз майдон байрон шуд. яке аз дастаҳое ки айни ҳол вазъияти наонқадар хуб дорад дар Суперлига ин дастаи Душанбе аст. ягон имтиёз надорад. дар 11 бозӣ мағлуб шудааст дар ҳамаи онҳо ва 106 гол ба дарвозаи худ сар додааст. дар ин баробар 11 гол ба дарвозаи рақибон задааст. дастаи Душанбе. идомаи бозӣ туп дар идораи дастаи Амонатбонк аст. ирсол ба Ҳамид Сафарӣ. идомаи ҳамларо таваҷҷӯҳ мекунем. пас ба канор. вақафу пас дода мешавад. ба самти берӯз Раҷабализода. боз ҳам Раҷабализода. пас ба Ҳамид Сафарӣ. ба Ҳамид Арабҷафарӣ туп ирсол гардид. ба ин тартиб аз майдон низ берун шуд. кӯшиш аз ҷониби Ҳикмат Исмоилов буд, аммо бозигар муваффақ нашуд ки дубро дар идораи худ нигоҳ дорад. бозам дар нимаи майдони дастаи Саравшан бозӣ идома дорад. пас ба канор ба Ҳикмат Исмоилов. имконияти навбатӣ барои дастаи Амонатбонк ба вуҷуд меояд. боз ҳам туп ба Ҳикмат Исмоилов ирсол гардид.
و باز از میدان بیرون میشود، یعنی ضربه کنجی است به نفع دسته امانت بانک. بیروز رجب علی زوده و شهریار محمودов رو دوباره به نزد خود میخواند. حمید سفری ضربه به سمت دروازه که خیلی قوی بود، سران دروازه‌بان برگردید. ببینید بعد یعنی که با زدن گل دست یافتند بازیگران دسته سرافشان، بازیگران دسته امانت بانک نختش حمله رو بیشتر کرد. و جابه سرافشان بازیگر امانت بانک رو به دور خود میگیرند. هرچند از جانب بازیگران دسته سرافشان از حمله هستند، اما چندان امکانیت های زیادی گلزنی رو آنها نمیتوانند که با وجود بیارند. بازم دسته امانت بانک با فشار میگذارد. شلبک مهد اسماعیلوف طبقه دیگر میدان ارسال کرده. حمید سفری پس به حمید عرب جعفری که پس دیگرانی بود بخنی راست، اما بازیگری که باید توپ قبول میکرد کوشش زیاد نکرد جهت گرفتن توپ. از این خاطر بازیگران دسته استراوشان را بازی وارد میکنند. ناشر دولتov تو حرکت میکنند، پس به خفو یعقوبی عبدالستار دمان دسته استراوشان. چوبه یعقوبی عبدالستار امکان داده نشد، اما در این بار با شهریار محمودov نیز کوشش کرد و توپ را گرفت. ضربه دیگر بازیگران دسته امانت بانک توپ را به دورای خود میگیرند. حمید عرب جعفری به حمید سفری پاس داده میشود. ارسال به کنار دیگر بازم حمید عرب جعفری توپ را گرفت. حمید سفری بیروز رجب علی زوده رو به خفه برمیگرداند. دمان دسته امانت بانک پس جوابی بود با رجب علی زوده، اما توپ نگذشت. در تشکیل عکس الهجوم نیست دسته سرافشان این حال چندان فعال نیست. کوشش میکنند برای تشکیل عکس الهجوم، اما تو با نیمه میدان امانت بانک میآیند و به سمت دروازه ضربه زده نمیتونند، چون که بازیگران دسته امانت بانک زود برمیگردند به خود و امکانیت نمیدهند که دسته استراوشان به دروازه نزدیک شود. حمله بازی ویران نشد از جانب خسرو قیوموف. حمله جوابی دسته استراوشان رو توجه میکنیم. یعقوبی عبدالستار پس به خفو با پنشر دولتov جوتو برای از جانب بازیگر دسته امانت بانک امکانیت پیدا میشود. ارسال و اینجا خود هم میتوانست ضربه زند امید نظیر زوده، اما این کار رو نکرد. حمله رو تقویت داد، ادامه داد، اما نتوانست که پس رو تو با هم دستش رساند. جای یک امکانیت دیگر باز میدان بیرون میشود از جانب دروازه‌بان دسته استراوشان علی اکبر حسنپور. کمتر از 5 دقیقه دیگر باقی مانده تا با انجام قسم یکم. 5 دقیقه که میتواند شاید از 10 دقیقه باشد. ادامه بازی رو توجه میکنم. نه نوبتی باشه که بازیگران دسته سرافشان ضربه با سمت دروازه بود. ناشر دولتov جلو دروازه دسته امانت بانک رو به نشان میگیرد، اما ضربهش کمی بلندتر است. بازم چون همیشگی بازیگران دسته امانت بانک به نیمه میدان استراوشان میآیند.
کوشش برای ادامه حمله از جانب سیاوش قیوموف بدون نتیجه بود. شهرت براتوف آماده می شود که توپ را در بازی وارد کند. اینجا تایم اوت میگیرد سرمربی دسته استراوشان. بختیار خلیقов این وظیفه را اجرا کرده شده است. وظیفه سرمربی دسته استراوشان را یعنی این حال او دسته را هدایت کرده شده است. این هم اون امکانیتی که بازیگران دسته امانت بانک استفاده بردند. توپ رسیدش با خسرو قیوموف با دروازه وارد شده است. یعنی این خود گل به خیر گرفته شد. نه با اسم حمید سفری بلکه گل با اسم خسرو قیوموف ثبت می شود به احتمال زیاد، چون که نقش حل کننده را در همان حالت محض خسرو قیوموف بازید. رسیدش که با بدن این بازیگر داشت. دسته که گل‌های بیشتر زده است این حال در سوپرلیگ تاجیکستان این دسته استقلال است. تیم فوتزال استقلال 67 گل با دروازه رقیب زده است که افزایش زدن گل‌ها این حال در جای اول است. عکس الهجوم خیلی سرعتناک را تشکیل میکنند بازیگران دسته استراوشان، اما چگونه فرصت را اینجا استفاده نمیبرد مهراج الدین محمدشویف. بهترین امکانیت گلزنی بود، حتی با دروازه‌بان 1 بر 1 برآمد، اما نتوانست که به سمت دروازه ضربه بزند. دسته استقلال با دروازه خود 19 گل سر داده است. بهترین خط دفاع را در دایره سوپرلیگ تاجیکستان و فوتزال این حال دسته سورو کمپانیا دارد. در 12 بازی اما که 17 گل با دروازه خود سر داد که این نسبت به دیگر دسته‌ها کمتر است. البته پرتوفت ضربه به سمت دروازه، اما ضربه که ما از جانب شهرت قیوموف دیدیم کمی بلندتر. برای دیگر امکانیت ضربه و با کمی پهلوتر باز تو حرکت میکند. امکانیت برای حمید عرب جعفری بود. فرصت خیلی خوب که اسم خود رو همچون مؤلف گل با خیر بگیرد، اما کمی پهلوتر تو حرکت میکند. اصلا در همون هجوم اشتباهی بازیگر دسته استراوشان بود که این گونه امکانیت برای دسته امانت بانک به وجود آمد. بازم حمید سفری بود توپ پس با کنار راست میدان. حمید عرب جعفری حمید سفری توپ رو با عرب جعفری ارسال میکنه. پس با استاد صهیبوف سفری، عرب جعفری توپ رو قبول کرد. پس با حمید سفری ادامه دارد فشار از جانب بازیگران دسته فوتزال امانت بانک. بازم سفری از به کنار با حمید عرب جعفری انجام داده می شود. طول یک چند دقیقه است که این بازیگران دسته امانت بانک
توانسته شدن که توپ در اختیار خود نگاه دارند. ضربه بود خیلی قوی اینجا انجام داد حمید عرب جعفری، اما توپ از پهلوی دروازه حرکت کرد، از میدان بیرون شد. یعنی ضربه راست انجام داده نمی‌شود از جانب این بازیگر. یک و نیم دقیقه دیگر باقی ماند تا به انجام قسم اولی بازی. حساب 1-0 دقیقه 11 حساب شده شد. مجبور نشود حمید سفری که توپ را زده از میدان بیرون کند، چون که کوششی خیلی زیاد و شهریار محمودوف برای گرفتن توپ بر طرف محمودوف ادامه بازی رو توجه میکنیم. توپ در اداره سیاوش قیوموف است، از میدان بیرون میشود. به سمت خسرو قیوموف، ضربه او روزا موفق نمیشند بازیکنان دسته سرافشان که ضربه راست انجام دهند. فشاری نوبتی بازیگران دسته امانت بانک و در آخرین فرصت پوکیچ که انجام میدهد یعقوب عبدالستار توپ را از میدان بیرون میکنه. ضربه کنجی نوبتی به نفع امانت بانک است، بازی گذاری کرده می شود. اصلا به حمید سفری، ضربه نوبتی هم بود از جانب حمید عرب جعفری. چگونه که دیدیم توپ از میدان بیرون شد. نوبتی بازیگران دسته امانت بانک، ضربه کنجی اینجا کار میکند. سیاوش قیوموف حمید سفری، ضربه عرب جعفری. بازم بازیگران دسته سرافشان نتوانستند با جواب خود را ادامه دهند. کوشش نوبتی برای رفتن با هجوم بازیگران دسته سرافشان به توپ میگیرند. امکانیت ضربه با سمت دروازه و چگونه فرصت استفاده نمی شود. امکانیت خیلی خوب، اما یعقوب عبدالستار نتوانست حمله را ادامه دهد از سبب که قاعده بازی اینجا از جانب دروازه‌بان دسته امانت بانک ویران شد از جانب علیرضا فیضی. داور با او کارت زرد نشان میده. بیست ثانیه دیگر باقی ماند. تو انجام قسم اول رفته بازی علومان شده است. اینجا شاید همان حالتی که قاعده بازی از جانب بازیگری امانت بانک مثلا در دروازه‌بان این تیم علیرضا فیضی ویران شد. همان حالت مورد تحلیل و بررسی قرار داده شده ایستاده است. خانم امکانیت خیلی خوبی گلزنی دسته سرافشان را برباد داد. با من قاعده ویران کنه که به مقابل یعقوب عبدالستار انجام داد.
حامد چیزی نشه من اصلا با اینجا خوردم دیگه اینا بخواد کارت قرمز بده من داوری شدم اما تفتیش ادامه دارد. امیر سیاوش دفاع آنیسی له میکنه اوکی له میکنه اگه این قرمز داد بازیگران دسته امانت بانک گل 45 خود را در این موسم سوپرلیگ تاجیکستان به هدف رسانیدند. اما این تیم 52 گل گفتیم به دروازه خود سر داده است در 11 بازی. این رقابت 12ام است. این حال با حساب 1-0 ایسا امانت بانک پیش صف است. حالا هم انتظار هستیم با میدان برگشتن داوران رو. حالا که 46 دقیقه می شود که دسته ها بازی کرده شدن. از سوی رقابت 46 دقیقه سپری شد. همین حالت امکان رسوندن آسیب وزنین به بازیگر دسته سرافشان بود از جانب دروازه‌بان امانت بانک. و همین حالت را چگونه که گفتم داوران رفته از نزدیک تفتیش کرده شدند. شاید از میدان رانده شدن دروازه‌بان امانت بانک را بررسیدند. در دوره قبلی رقابت‌های سوپرلیگ تاجیکستان و فوتزال در دوره دهم اخترش امانت بانک چگونه گفتم با سورو کمپانیا بازی داشت. بعد از سورو کمپانیا توانست سرمون دیدار پیروزی به دست بیارد. بازی به نتیجه 5-3 به انجام رسیده. حالا منتظر هستیم میدان برگشتن داوران رو. که دقیقه‌های زیاد هم سپری شدند. زیاد از 45 دقیقه می شود که داوران همون حالت رو تفتیش کرده شدند. و اکنون توجه میکنیم که داوران با چه خلاصه می‌آیند. کارت زرد کار می شود. کارت سرخ و دروازه‌بان دسته امانت بانک علیرضا فیضی نشان داده می شود. دروازه‌بان خارج می شود و بعد 2 دقیقه بازی دیگر دروازه‌بان به جای او به بازی وارد خواهد شد. دروازه‌بان احتیاطی امانت بانک که مراجع مرادف است.
سیاوش قیوموف کارت زرد میگیرد برای اعتراض و قرار برآورده داور. اکنون فرصت می شود برای دسته سرافشان که حساب را برابر کند. احتمالاتی کم دارد که در قسم یکم حساب برابر شود، اما در قسم دوم نیز زیاد از 1 دقیقه 1 دقیقه و 20 ثانیه وقتی بازی دسته امانت بانک شماره کم بازی را ادامه خواهد داد که این البته برای سرافشان فرصت است برای برابر کردن حساب. ادامه رقابت را توجه میکنم. اکنون بازی باید با توپ باید با بازی وارد کرده شود از جانب بازیگران دسته سرافشان. از جانب کاپیتان تیم خسرو قیوموف. خیانم قسم اول بازی خیلی زیاد طول کشید. ادامه بازی ضربه به سمت دروازه بود. دسته امانت بانک چه با وجود دانه که با شماره کم بازی دارند کوشش کرده شدند که با حمله روند بازیگران امانت بانک. خسرو قیوموف ضربه کنجی توپ را با بازی وارد میکند. ارسال به خفو. ادامه بازی تخریب عبدالستار. خسرو قیوموف ضربه به سمت دروازه و کمی بلندتر انجام داده شد. این ضربه کنجی است. بسیج بود البته بعد نشده می شود. ضربه نوبتی از جانب خسرو قیوموف. و همین تمام دوستان عزیز و ارجمند قسم اول بازی با انجام می رسد و دسته امانت بانک این حال به حساب 1-0 پیشرفت است با آن گلی که خسرو قیوموف در دقیقه 11 بازی با قای گرفت. دسته ها نیمه اول بازی رو جمع بست کردند. خب دسته ها تنفس میکنند، ما نیز اندکی تنفس میکنیم و بعدا برمیگردیم با تماشای قسم دوم رقابت. از نزد اکران‌های خود دور نروید. Time da bozí nekada 1 minut čas. To gola.
با مجمع ورزشی دانشگاه ملی برمیگردیم دوستان عزیز و ارجمند. ادامه دارد بازی دسته‌های امانت بانک و استرافشان در دوره رقابت‌های دوری 12 سوپرلیگ تاجیکستان با فوتزال. و یادآور میشم که قسم اولی بازی دسته‌ها با نتیجه 1-0 به نفع دسته امانت بانک به انجام رسید. در دقیقه 11 بازی حساب باز گردید از جانب بازیگران امانت بانک و خود گل به خیر گرفته شد. خسرو قیوموف کاپیتان دسته استرافشان در آن حالت میخواست که توپ را برگرداند، اما با رسش با بدن او توپ تسلیم دروازه استرافشان شد. خب که با تازگی قسم دوم بازی شروع گردید بیا توجه میکنیم یک دفعه دیگر به هیئت دسته ها در امانت بانک. در دروازه علیرضا فیضی بود که از میدان گرفته شد. در قسم اولی بازی کارت سور گرفت و حالا بازیگران دسته امانت بانک با شماره کم بازی رو دو محدود ایستادند. اینجا امکانیت برای دسته استرافشان هست در 1 دقیقه و 20 ثانیه تا توانند از آن برتری که در شماره دارند استفاده برند و حساب رو برابر کنند، وگرنه باز بعد 40 ثانیه دیگر مهلت جزایی دسته امانت بانک به انجام میرسد و آنها باز شمارهشان برابر خواهد شد. در دسته امانت بانک دیگر گفتیم علیرضا فیضی به بازی وارد نمی شود و حالا اکنون حمید سفری رقم 4 است، حمید عرب جعفری رقم 19، 7 سیاوش قیوموف، 11 بهروز رجب علیزاده و در دروازه حکمت اسماعیلوف تحت شماره مراجع مرادov تحت شماره 1 بازی دارد. اونایی که در ذخیره هستند و میتونند با بازی وارد شوند حکمت اسماعیلوف رقم 71 است، امید نظیرزاده 73، رقم 77 حسن‌الدین صاحبوف و 10 صاحب جان نولتیبویف و رقم 21 شرف الدین سیدزاده. سرمربی دسته امانت بانک باشد شیرزاد جمعیف است. در دسته استرافشان در دروازه علی اکبر حسنپور، اونایی که در آخر روی میدانی هستند بازی میکنند. یعقوب عبدالستار رقم 14 است، 70 میراج‌الدین محمد شیف، 17 خسرو قیوموف و 5 شهریار محمودوف. در حد ذخیره باشد رقم 2 امیرجان مظفر شیف، نعیم اشرف رقم 1 است، 11 پنشیر دولتوف و رقم 7 شورت براتوف، 8 میرزا رؤوف عمروف و رقم 10 پرویز زاوپوف. بختیار خلیق فینی حال مربی دسته استرافشان است. بازی ادامه می‌یابد. توپ در اداره بازیگران دسته استرافشان در اداره میراج‌الدین محمد شیف. ولی بازیگران دسته امانت بانک شمارهشون برابر شد، چون گفتم دقیقه که همچون جزا همچون کارت سرخ برای بازیگر دسته امانت بانک تعیین گردید با انجام رسید و اکنون باز شماره دسته برابر شد. از دو دقیقه که امکانیت داشت دسته استرافشان برای برابر کردن حساب با استفاده بردن نتوانست. هیئت داوران رو با شما شناس میکنیم. یک مرتبه دیگر داور اساسی سفرعلی محمدی زاده است و با او نوروزجان سلیمان کمک کرده شده است. داور احتیاطی باشد ابوبکر ناصرف است. سونیا سنج انتظار صلیخوف. بازی ادامه می‌یابد. توپ در اداره بازیگران دسته امانت بانک است. بهروز رجب علیزاده اکنون آنها باز با احتمال زیاد فاول میشوند چون که شمارهشون برابر شد. از وقفو با حمید سفری، حمید عرب جعفری، سلبا کنار امکان هست برای رفتن با حمله جوابی سیاوش قیوموف. پس با کنار یک ارسال دیگر و چگونه از این امکانیت استفاده نمی شود. فرصت خیلی خوب برای
бартари ро афзоиш додан ба вуҷуд омад барои Сиёвуш Қаюмов, аммо истифода бурдан натавонист ин имкониятро. аммо ба ҳар ҳол бозигарони дастаи Амонатбонк айни ҳол пешсаф ҳастанд. ин гуна бояд фаромӯш кард. суба Ҳамид Сафарӣ ман гуфта намонад ки дар ягона голе ки то ба ин дақиқаҳо дастаи Амонатбонк ба ҳадаф расондааст, саҳми Ҳамид Сафарӣ хеле зиёд аст. Тубрабоӣ зарба ба самти дарвоза ки зарбаи рост буд аз ҷониби Меҳроҷиддин Маҳмадшоев. дарвозабони дастаи Амонатбонк тӯбро бармегардонад. Муроҷон Муродов худро нишон медиҳад дар анҷом додани сейфҳо. тӯб дар майдон аст. ирсол ба самти ҷаримагоҳ бозигарони Амонатбонк мегиранд. дар қисмати дуюм бозигарони дастаи Саравшан фаъолтар мешаванд. бозам Хусрав Қаюмов пас ба хафо буд ба Шӯҳрат Баротов. Қаюмов дигар бора тӯбро қабул мекунад. ҳаракатҳои ӯ бозиҳои ӯ мубориза аст барои гирифтани тӯб аз ҷониби бозигарони Амонатбонк, махсусан аз ҷониби Рӯз Раҷабализода. бозам ҳамлаи дастаи Саравшан идома дорад. Меҳроҷиддин Маҳмадшоев эҳтимолияти зиёд дорад ки мо дар ин бозӣ голҳои камтар мебинем. чунки дастаҳо бозӣ нисбатан ронтарро нишон доданд дар қисми аввали бозӣ ки мо шоҳиди як гол шудем. дар қисми дуюм низ ҳамлаҳои наздик ба гол то дақиқаи панҷуми бозӣ чандон зиёд ба мушоҳида намерасанд. ҷое ки аз бозигарони дастаи Амонатбонк косеб гирифтааст. Ҳамид Сафарӣ вазаат ба бозӣ ворид мешавад аз ҷониби Меҳроҷиддин Маҳмадшоев. думи ҳамлаи Саравшан зарба зада нашуд аз ҷониби Яъқуби Абдусаттор. Яъқуби Абдусаттор низ яке аз бозигарони фаъол буд дар қисми аввали бозӣ дар ҳайати дастаи Саравшан. дар бештари аз ҳамлаҳои дастаи Саравшан саҳмиу калон буд. Хусрав Қаюмов идомаи ҳамлаи дастаи Саравшан, аммо инҷо ба Яъқуби Абдусаттор имконияти идома додани ҳамла дода намешавад. қоидаи бозӣ вайрон шуд ба муқобили Беҳрӯз Раҷабализода. Ҳамида Раҷафарӣ аз Раҷабализода ба хафо Ҳамид Сафарӣ тӯбро қабул мекунад. ишора мекунад ки дар канорҳо ба ӯ кӯмак кунад бозигарони дигари дастаи Амонатбонк. инро пайхас карда Ҳамида Раҷафарӣ бармегардад ба хафо. Беҳрӯз Раҷабализода Раҷафарӣ кӯшиш буд аз ҷониби Ҳикмат Исмоилов, аммо ба тӯб нарасид. Меҳроҷиддин Маҳмадшоев ба хафо Хусрав Қаюмов бархурд мешавад ва бозигари дастаи Саравшан Шаҳриёр Маҳмудов ба замин афтонида шуд. дувар зарбаи ҷаримаиам таъин кард. имконияти хеле хуб аст барои баробар кардани ҳисоб. инҷо дар баробари Беҳрӯз Раҷабализода Шаҳриёр Маҳмудов ба замин афтонида мешавад. дувар ба ӯ корти зарба нишон дод. Беҳрӯз Раҷабализода дақиқаи 26-уми бозӣ. муфаҳмӣ аст миёни бозигарон, миёни сарвони дастаи Саравшан Хусрав Қаюмов ва бозигари Амонатбонк. Сиёвуш Қаюмов бахшои лафзӣ инҷо сурат мегирад.
از این مقطع ضربه مستقیم با سمت دروازه حمله می شود، اما باید دقیق باشد. میبینیم چگونه استفاده میبرند از ضربه جریمه‌ای که به نفع لسه سرافشان تعیین شده است. بروزدین محمد شویف، حساب خیوموف و چون شهریار محمودوف در نزد توپ بودند، اکنون کاپیتان میرود. شهریار محمودوف تنها در نزد توپ باقی میماند و محسو از ضربه جریمه‌ای توپ را با بازی وارد خواهد کرد. پیرسول ضربه با سمت دروازه، اما ضربه نوانیق بود از جانب مهراج‌الدین محمد شویف. بازی ادامه می‌یابد. همین سفری پس برای جبلی زوده باز هم عرب جعفری توپ رو برمیگرداند. ضربه با سمت دروازه بود، اما کمی پهلوتر ضربه انجام داشت. حمله جوابی دسته سرافشان رو توجه میکنه. پیدا بازی ویران شد. نه ما چیز از روی بازی هست، یعنی در برابر یعقوب عبدالستار قاعده بازی ویران نشد. بازی ادامه دارد. توپ در اختیار بازیکن دسته امانت بانک است. حکمت اسماعیلوف ارسال با حمید سفری. پرتاب به خط حمله، فرصت خیلی خوب گلزنی. حکمت اسماعیلوف چی کار میکند این امکانیت رو؟ در میدان است. بروز رجب علیزاده پس به کنار برای رجب علیزاده تو برگردانده میشود، اما در زبان از مقطع خود بیرون برآمده. توپ رو برگردانید. فشار اکنون است بیشتر شده است از جانب بازیکن دسته امانت بانک. پس برای رجب علیزاده ضربه او، اما نو درست بود. موقعی که بهروز رجب علیزاده با نشون گرفت و ضربه زد، یعنی ضربه نوانیق. اکنون نوبت رفتن به هجوم برای بازیکن دسته استرافشان فرا رسید. شهریار محمودوف نمیتواند در مورد ادامه دهد. جواب بازیکن دسته امانت بانک بهروز رجب علیزاده و اینجا به اون امکان ندادن که ضربه زنند. اکنون عکس هجوم دسته استرافشان رو توجه میکنیم و این اصلا با ارسال مانند بود، عملی که ما از جانب یعقوب عبدالستار دیدیم. جواب امانت بانک ضربه با سمت دروازه که قریب بود تو با دروازه وارد میشد، اما علی اکبر حسنپور اینجا مهارت خوب انفرادی خود رو نشان میده. صحنه تکرار رو توجه میکنیم. حمید عرب جعفری حمله رو ادامه داد، رو به کنار پاس داد. ضربه هم خیلی قوی بود با سمت دروازه علی اکبر حسنپور. ضربه کنجی است با فایده دسته امانت بانک. حمید عرب جعفری ضربه او زنقشوی عرب جعفری است و باز میره میشد با فایده دسته امانت بانک است. بازی میتواند ادامه یابد.
از جانب بازیگران دسته امانت بانک خود ویران کنی به خیر گرفته شد. این حالت کاپیتان دسته سرافشان و مقابل عرب جعفری قیده بازی رو ویران کرد. روز جبلی زاده عرب جعفری بازم قیده بازی رو مقابل بازیگر دسته امانت بانک ویران شد. سیاوش قیوموف کارت زرد با پنشیر دولت صحنه تکرار رو توجه میکنیم. جو میخواست رو بگیرد و ازگش کنه یوزده دسته استراوشان هم قیده بازی رو ویران کرد. بازم دوار با تماشای اکرانی وار می رود. اونان با صحنه قبلی که با دروازه‌بان دسته امانت بانک علیرضا فیضی کارت سرخ داده بود. این البته احتمال دارد که این گونه حالت با پنشیر دولت به میان بیاید. اما نکته نماند که در قسم اول واقعا هم سنجش صحنه تکراری توجه به وار واقعا هم طول کشیده بود. عموما قسم اول بازی 51 دقیقه ادامه کرد. 20 دقیقه وقت داشت تا با 51 دقیقه طول کشید. اکنون منتظر میشم که دوباره چی خلاصه میبرد. کارت زرد به کار میشود و کارت سرخ. بله اونا به قسم اول اون حالتی که بو علیرضا فیضی به میان آمد. پنشیر دولت دیگر نمیتونند با بازی وارد شود. 2 دقیقه بازیگران دسته سرافشان با شماره کم رقابت را ادامه میدهند. و البته این امکانیت می شود برای دسته امانت بانک که برتری خود را افزایش دهد. از این گونه فرصت سرافشانی ها استفاده نکردند. اکنون توجه میکنیم که دسته امانت بانک در این حالت چیکار میکنند. بازی ادامه بعد حمید عرب جعفری پس به کنار حمید سفری عرب جعفری قبول میکند. حمید سفری اکنون فشار باز هم بیشتر می شود در نتیجه جریمه‌گویی دسته سرافشان. ضربه با سمت دروازه بود که دروازه‌بان علیت بر حسنپور برگرداند. پرتافت اینجا دروازه‌بان امانت بانک که برو میگیرد. باز هم فشار از جانب بازیگران دسته امانت بانک بیشتر می شود. بهروز رجب علیزاده حمید عرب جعفری توپ قبول کرد. حرکت ارسال یک پاس دیگر ضربه و ببینید چگونه امکانیت به وجود می آید. اما بهروز رجب علیزاده نتوانست توپ را به دروازه وارد کند چون که بازیگر سرافشان در موقع درست و در وقت درست قرار گرفت. شهریار محمودوف و توپ را برگردانید. باز هم حمید سفری پس حمید جعفری عرب جعفری اینجا باز هم کوشش میکند. امکانیتی خیلی خوب ضربه و حساب 2-0. از این برتری که در شماره بازیگران بود بازیگران دسته امانت بانک توانستند که استفاده برند. بهروز رجب علیزاده اسم خود را همچون مؤلف گل با قید میگیرد. در دقیقه در دقیقه 30 بازی بهروز رجب علیزاده موفق می شود که گل دوم دسته امانت بانک رو در بازی امروزه به هدف برساند. حالا هم فرصت دارند بازیگران دسته امانت بانک. حالا که شماره بازیگران برابر شد و اکنون بازیگران دسته سرافشان کوشش میکنند
تو با زدن گل دست یابند. ارژدین محمدشویف پس با خسرو قیوموف تو برگردانده می شود. امکانیات و ببینید چگونه تو رو برمیگرداند حمید سفری. در دقیقه اول قسم دوم ملکه سپری شد. بازی ادامه دارد. در اداره بازیکنان دسته امانت بانک است. رفتن و حمله امکانات دارد. اما توپ را به بازیگر دسته سراوشان کاپیتان تیم خسرو قیوموف و توپ از میدان بیرون شد. ضربه کنجی است به نفع بازیگران دسته سراوشان. ایسال به خفا و مروجیدین محمدشویف ضربه او و ببینید چگونه سیف ویولی به خیر میگیرد اینجا مراد جان مرادوف دروازه‌بان دسته امانت بانک. میخوام همان جای شکرد حالت را بازم جالب‌تر نمود. پس با خسرو قیوموف کاپیتان دسته سراوشان توپ را اداره کرده شده است. ارسال به محمدشویف اما توپ از میدان بیرون میشود. جوش قیوموف پس با کافو با حمید سفری عرب جعفری دیگر با سفری توپ را برمیگرداند. پس این نشان خوب حمید عرب جعفری بود که بازیگر دسته سراوشان توپ را گرفت. از میدان هم بیرون میشود. بازی ادامه دارد. با توپ بازیگران دسته سراوشان خسرو قیوموف دیگر بار با قیوموف توپ برمیگردد. پس به یعقوب عبدالستور امکانیت نوبتی خسرو قیوموف شهریار محمودوف توانست توپ را در اختیار خود نگاه دارد. بعد آن که شماره بازیگران برابر شد بازیگران دسته سراوشان فاول‌تر گردیدند. اما اکنون باید بیشتر به خط حمله توجه کرد چون که الکی حساب 2-0 است و دیگر چیزی برای از دست دادن ندارد دسته سراوشان. باید در این بازی اگر خواهد که امتیاز به دست بیارد پس توجه به خط حمله بیشتر شد. حمله نوبتی باشه که بازیگران دسته امانت بانک ضربه انجام داده می شود و یا نه. بله توپ راستش به دروازه‌بان سمت حرکت خود را عوض کرد و از میدان بیرون شد. فشار برای دروازه‌بان دسته سراوشان الله خیلی زود است. با وجود اینه که قسمت زیادی از ضربه رو برگرداند اما بازیگران امانت بانک توانستند 2 دفعه دروازه رو رخنه کنند. حمید عرب جعفری ضربه و بازم توپ از پهلوی دروازه حرکت کرده از میدان بیرون می شود. ادامه بازی بازم خسرو قیوموف پس به کنار و شهریار محمودوف بازیگران دسته امانت بانک توپ را به اداره خود میگیرند. امکانیت نوبتی هم میتواند برای آن به وجود بیاید. حکمت اسماعیلوف اینجا مبارزه میبرد با خسرو قیوموف. پس به خفا بروز رجب علی زاده برخورد بود. بازی ادامه دارد. سیاوش قیوموف بازیگر سراوشان توپ را میگیرد و اینجا قیده بازی به مقابل بازیگر دسته سراوشان یعقوب عبدالستور ویران شد. چون بودتان از بازیگر دسته امانت بانک مبارزه بود.
бозигарони ҳамон бонк қоидаи бозиро вайрон карда. корти зард довар нишон медиҳад ба Бахтиёр Холиқов, ба мураббии дастаи Саравшан. ламма бо доварра гуфтугӯ карда шудааст. ёрдамчии сармураббии дастаи Саравшан. чугуне ки дар боло ишора кардем, дастаи Амонатбонк 2 пирӯзӣ дорад, Саравшан бошад 4 пирӯзӣ. корти зард бекор мешавад. корти сурх ба бозигари Амонатбонк ба Сиёвуш Қаюмов нишон дода мешавад. акнун бояд аз майдон берун шавад. ин бозигар нест. ду дақиқаи дигар бозигарони дастаи Амонатбонк 4 нафар бозиро идома медиҳанд ки ин бозам фурсат мешавад барои дастаи Саравшан. ин гуна имконият саравшаниҳо дар қисми аввали бозӣ доштанд то ба шурӯи қисми дуюм, то ба дақиқаи дуюм, аммо истифода нашуд. аз ҷониби саравшаниҳо мо шоҳиди гол нашудем. дарвозабони Амонатбонк буд Алирзо Файзӣ ва акнун Сиёвуш Қаюмов низ ба назди ӯ меравад ва ҳарду аз нишастгоҳ бозиро якҷоя тамошо мекунанд. думаи рақобат тӯб дар идораи дастаи Саравшан аст. ба қафо баргардонида мешавад ба Хусрав Қаюмов. бозам Хусрав Қаюмов тӯбро қабул кард. як гирифтарони хуб дорад бо Мероҷиддин Маҳмадзода. зарба ба самти дарвоза. тӯб баргардонида мешавад. ҳатто аз майдонист тӯб берун карда шуд. чугуне ки гуфтем 2 дақиқа имконияти хеле хуб аст барои дастаи Саравшан ки фарқи тӯбҳоро кам кунад. бархурди бозигарон буд миёни Яъқуби Абдусаттор ва бозигари Амонатбонк. ҳарду ҳам каме осеб гирифтанд, аммо метавонанд бозиро идома диҳанд. аллакай Яъқуби Абдусаттор ба пухест ва инчунин ҳамид сафарӣ низ дар майдон аст. аллакай ба пухест аст ва бозиро идома дода истодааст. бозам пас ба Мамадшоев, ба Хусрав Қаюмов, Мероҷиддин Маҳмадшоев, Қаюмов аз ба канали дигар бозам тӯб бармегардад ба капитани дастаи Саравшан.
ضربه به سمت دروازه. دروازه برمیگرداند. باز هم فشار بیشتر می شود از جانب بازیگران دسته استراوشان. اشرف قیوموف از به کنار. ضربه نوبتی، یک ضربه دیگر و ببینید که چگونه توپ با رسش با ستون دروازه برمیگردد. واقعا هم امروز بخت بازیگران دسته استراوشان اومد نکرده شده است. از این گونه فرصت ها آنها نمیتوانند که به زدن گل دست یابند. تو با دست بازیگر امانت بانک حمید عرب جعفری رسید. ببینید چگونه امکانیت به وجود میاد و بازیگران دسته استراوشان نمیتوانند که استفاده برند. شورت براتف تو قبول میکند. سال با خسرو قیوموف بود. ضربه براتف و دروازه‌بان دسته امانت بانک مراد جان مرادوف تو رو با دستش گرفت. اکنون بازیگر دسته امانت بانک میتواند با بازی برگردد. بله برمیگردد. اکنون شماره بازیگران برابر شد. ضربه نوبتی از جانب خسرو قیوموف بود. بازم دروازه‌بان امانت بانک برمیگرداند. علیرضا فیضی هم هنرنمایی خوب کرد در انجام دادن سیف ها و چگونه که می‌بینیم مراجعه مرادوف نیز فعال است. روز رجب علیزاده توپ از میدان بیرون میشود. با فایده امانت بانک است. ادامه بازی رجب علیزاده پاس به کنار حسین بهروز توپ میگیرد اما خسرو قیوموف کاپیتان دسته استراوشان از این توپ جدا بود. بازی ادامه دارد. حمید عرب جعفری توپ رو با حمید سفری پاس می‌دهد. حسین عرب جعفری اینجا پاسی که ما از جانب حکمت اسماعیلوف دیدیم دقیق نبود. بازم پاس به کنار. ادامه حمله دسته استراوشان. مهرجدین محمدشایف توپ با سیاوش قیوموف پاس میدهد. یعقوب عبدالستار چگونه که در بالا اشاره کردیم در صورت پیروز گردیدن در بازی امروزه دسته امانت بانک شماره امتیازهای خود را به 12 تا میرساند و با جای ششم جدول مسابقه با جای سوم بالا میبراید. با جای دسته سوم. مثلا بازیگران دسته استراوشان توپ را اداره کرده شدند. خسرو قیوموف پاس به خفا و مهرجدین محمدشایف. یعقوب عبدالستار خسرو قیوموف سول ضربه اما ضربه چندان درست نبود. 3 دقیقه دیگر باقی ماند تا انجام بازی. ضربه خسرو قیوموف اما تو با برخورد با بازیگر استراوشان برمیگردد. واقعا هم ضربه خیلی قوی بود که اینجا بازیگر دیگری دسته استراوشان مهرجدین محمدشایف از شدت درد به زمین می نشیند.
ادامه بازی توپ در دوره بازیکن دست امانت بانک بود. سراغ قیوموف آن را گرفت. پس به کنار با مرکز بود شهریار محمودوف. یعقوبی عبدالستار. محمودوف دیگر را توپ قبول میکند. خسرو قیوموف. بازم پس به کنار. فشار از جانب بازیگران دسته ایست طرفشان می‌آمد. یعقوبی عبدالستار. شد به کاپیتان تیم و خسرو قیوموف. پرتاب بود اما کمی نادرست، کمی بلندتر از جانب کاپیتان تیم انجام داده شد. حمید سفری ارسال با بهروز رجب علیزاده. حمید عرب جعفری را قبول میکند. ارسال به سمت پیش رجب علیزاده. این حمید سفری بود که کوشش کرد که توپ رو به داخل جریمه گاه رساند اما موفق نشد. تایم اوت میگیرند اینجا مربی ها. ستاد مربیان دسته ایست روشن. کمتر از 2 دقیقه دیگر باقی ماند تا با انجام وقت بازی. این همان گله که بهروز رجب علیزاده به هدف رسونید. دومین گل دسته ایست روشن، دومین گل دسته امانت بانک بود در بازی امروزه که به دروازه ایست روشن وارد شد. اینجا وقتی جدا گردیده با انجام رسد داوران از بازیگران دعوت به عمل می‌آورند که برگردند و بازی رو ادامه دهند. ضربه بهروز رجب علیزاده یک امکانیت خوبی دیگر را اینجا از دست داد. امکانیت برای دسته ایست روشن بود اما از این فرصت استفاده نبود. شهرت براتوف. کنون بازیگران دسته امانت بانک توپ را اداره کرده ایستادند و از جانب مهراج‌الدین محمد شویف توپ از میدان بیرون میشد. پرتاب بلند جای امکانیت برای دسته امانت بانک از فرصت خوب. سیاوش قیوموف مبارزه برد در برابر شهرت براتوف و موفق شد. اوت کار کرد. حمید عرب جعفری توپ را قبول میکند. پس با حمید سفری. ارسال با رجب علیزاده. بازم عرب جعفری. دقیقه آخری وقتی بازی جریان دارد. بازم رجب علیزاده. بازی ویران نشد به مقابل حکمت اسماعیلوف. خسرو قیوموف توپ را به بازی وارد میکند. توپ در اداره علی اکبر حسنپور است. از میدان بیرون شد. خطافی نوبتی دروازه‌بان. این مراتب خطافی خطا بود از جانب مراجع مرادف.
بازم بازیگذاری می شود. ثانیه اخیر است در وقت اساسی بازی. اینجا ضربه دروازه‌بان را دیدیم. ملی اکبر حسنپور اولین مرتبه در بازی امروز تصمیم میگیرد که دروازه مراجعه مرادوف را به نشان بگیرد. ادامه بازی. توپ از میدان بیرون می شود. هشت ثانیه دیگر باقی ماند. سه ثانیه دیگر. با همین تمام دوستان عزیز و ارجمند وقت هم به انجام میرسد در دایره رقابت‌های دور 12 سوپرلیگ تاجیکستان با فوتزال که میان دستای امانت بانک و ایستراوشان برگزار شد. دستای امانت بانک با حساب 2-0 توانست پیروزی به دست بیارد و در بازی امروزه چگونه که گفتم پیروز رجب علی زوده مؤلف گل گردید و یک خودگل دیگر به اسم خسرو قیوموف ثبت شد. با این ترتیب دسته امانت بانک پیروزی نوبتی خود را به خط میگیرد و در جدول مسابقه موقع خود را بهتر میکند. در همینجا گزارش مستقیما به انجام میرسد. فیلدوس عظیم زاده بودم که این رقابت را تا بخیر با شما تماشا کردم. سربلند موفق باشید و بازی آینده سوپرلیگ تاجیکستان با فوتزال را پیگیری کنید.